اٹھ ظالم، اٹھ قاتل۔ اوں آکھے، اے ظلم تھئے، اے انصاف نہیں ملیا۔ پورے جسم کوں کتے کھمدے کھمدے کھا ڳئے، ظالم ݙیکھدے رہ ڳئے۔ ناظرین، قدیر خان، ایسے خدا دا عذاب اتردا ہویا ݙیکھو۔ اے کتھوں شروع تھئے؟ کے پی کے کولوں۔ پنجاب وچ آ ڳئے، سندھ والو، ہݨ تہاݙی واری ہے۔ اے منظر تے ݙیکھو۔ لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم. ناظرین، قدیر خان، ایسے اے ژالہ باری ہݨ پورے پاکستان وچ شروع تھی ڳئی ہے، گندم دی فصل وی آ ڳئی ہے۔ میرا اللہ، ݙکھلیندا کیا پئے؟ جی ہاں، سندھ دے وچ ݙیکھو، وزیر داخلہ آکھݨ تے مجبور تھی ڳئے کہ ام رباب دے نال ترے قتل، اٹھ ظالم، اٹھ قاتل۔ اوں آکھے، اے ظلم تھئے، اے انصاف نہیں ملیا۔ ٻیا ہک واقعے دے اندر ہک مظلوم کوں، اوندے اتے کتے چھوڑ ݙتے ڳئے۔ میں ویڈیو نہیں ݙکھا سڳدا۔ اوندے پورے جسم کوں کتے کھمدے کھمدے کھا ڳئے، ظالم ݙیکھدے رہ ڳئے۔ ناظرین، اے ہن ژالہ باریاں، ہیندا اللہ امان ݙیوے، اللہ کنوں امان منگو، لیکن گودا اللہ ظالمیں کوں کݙیں ڈھیل نہیں ݙیندا۔ انتظار کرو، او کوئی ام رباب ہے، کوئی بھیݨ ہے، بیٹی ہے، او جتھاں جتھاں ہے، اللہ دا فیصلہ آوݨ والا ہے۔ اور او فیصلہ، او ظالمیں دی گردن پکڑ گھنݨے۔ احباب، اے دھائیں ہن، اے نالے ہن، فریاداں ہن، اے کیوں چیخ چیخ تے اساں لیندوں؟ یار، اتنا تے کم از کم درد کوئی جذبے نال تے بیان کر سڳدوں نا۔ ہیکوں اساں اٹھاؤں، ہیکوں تساں شیئر چا کریسو، میں الیساں، تساں ہیکوں لائک چا کریسو، میں ٻولیساں، تساں ہیکوں کمنٹ چا کریسو۔ ساݙی آواز ہک مشترکہ آواز بݨ ویسی۔ اللہ حافظ۔